بنا پئسن جي ماڻهو به معنيٰ سائين سائين سهراب سائين. اڇا هلا. چڱو ٿيو اچي ويو مان ويٺو هوس ائين ئي موڳو لڳو. اڇا. 10,000 تان ورتا مون کان. ها يار. پوء اهي ڏيو پئسو نه آهي هن مهل مون وٽ هيا مڙئي ٿورا گهڻا اهي وري هيو هڪڙو قرضي انهي کي ڏئي ڇڏيا. اڇا. ها. 10,000 ته يار مون وٽ ته هن مهل نه ٿيندا. بابا ڏس ڪجهه ڪر يار مان هي ويٺو آهيان چو ائين سمجهه. ڏسان ڀلا مان ڪنهن ٻئي کان وٺي اچان اهڙو ڏسان فرحان کي ڏسانس. بابا ڪنهن کي به ڏس بس مون کي ڪري ڏي سي لڳو پيو آهي راشن باشن وٺڻو آهي. اڇا چڱو ڀلا بيهه ته مان هٿ ڪري ٿو اچان تنهنجا. بيهندو ڪونه ويٺو هوندو. هتي ئي بيهه مان اچان ٿو اچان. بيهان ڇو ٿڪجي پيو آهيان بيهي بيهي. يار اهو فرحان. جي. يار اهو شيردل يا مون ڏي جيڪو آهي سو هيا 10,000. ها. اهو وٺڻ آيو آهي سو هاڻي مون وٽ ته ڪونهن. ڇا حال آ؟ خوش خير. وي وي وي. خير ٺيڪ ٺاڪ. ها بڙا. خير يار شيردل آيو هيو. ها. 10,000 ته مون ڏي هو هاڻي مان چيو ڏيانء ٿو ڪٿان وٺي ڪنهن کان مان چيو ڏسان ڪنهن کي فرحان کي ڪنهن کي 10,000 اٿئي في الحال ڏيانس ته. يار 10,000 نه آهن. اڇا. مون وٽ آهن 5,000. 5 ئي ڏي ڀلا في الحال. ڪجهه ته ڏيانس مڙئي قرض ته لهي. حالي 5 تون وٺ. 5,000 ڏي بس مان اهو ڏيانس پوء 5 توکي ڏيندم مان ته منٽ ۾ ڏئي ٿو وڃان صحيح آ. ٺيڪ آ. اچي يار مسئلو اهو آ جو فرحان وٽ به ڪو پيا 5,000 في الحال. 5,000 به هلي ويندا 5,000 ڏي باقي 5,000 باقي تون پوء ئي ڏجان ڪري. ها نه. بس ائين. 5,000 في الحال آهي باقي تنهنجا 5,000 رهيا اهي به ڏئي ڇڏيندم. اهي به سڀاڻي پرينء جڏهن دل چوي ڏئي ڇڏجان في الحال مونکي ضرورت هئي ٿورو. ها نه. ٺيڪ ٺيڪ. بابا چري با جو ٻلي وئي ڪهڙا حال ٿي خير لڳو پيو خير آ. هي 10,000 جي وٺي مان کي ڏي نه ڪڏهن ڏيندي؟ 10,000 توکان ورتي هيم ته توکي چيو هيم نه تاريخ اچي ته ڏيندومانء. مان کي ڏي يار ضرورت آ مان کي 10,000 جي سخت ضرورت آ پنهنجي گهر واري ڪيو آ پريشان مان کي 10,000 ڏي. 10,000 ته هن مهل هاڻي ڪاڏهون اچن هن مهل شام جو ٽائيم آ صبح جو وٺجان. نه مان کي کپن ٿا هاڻي ضرورت آ اسپتال وڃڻو آ 10,000 ڏي مان کي. هڪ ته توهان کان وٺندا آهيون نه جيڪو آزار ٿي ويندو آ. بس مان کي ڏي ضرورت آ نه ته گهرائي نه توکان مان يقين ڪر. 5,000 في الحال پيا اٿئي جي کپري ته ڏيانء 5 پوء ڏيندومانء. ٺيڪ آ هلي ويندا. هلي ويندا؟ ها 5,000 ٺيڪ آ اوڪي صفا ٺيڪ آ ٻيو خير آ نه؟ خير خير. بس 5,000 پوء ڏيندانء مان کي. بس 5,000 تنهنجا ٿيا. ٺيڪ آ اوڪي. 5 مليئي. ها ها. باقي 5 رهيئي. ها ها اوڪي. مڃجان سائين هن ته وري توهان مڃيندا نه آهيو. ڇا ڪيان هاڻي بنا پئسن جي ڪاڏي ماڻهو نڪري. ابا ڇا حال آ وسايا خير ٺيڪ ٺاڪ يار هو 10,000 مون کان اڌارا وتا تو يار اهي ته ڏنا ئي نه اٿئي اڃا تائين. ها يار پئسن جو ته مون کي به ضرورت هئي پوء تون ائين ڪر هي 5,000 وٺ في الحال. في الحال 5,000 ٺيڪ آ. ٺيڪ آ 5,000 تنهنجا آيا باقي منهنجا 5,000 تو ڏي ٿيا. ٺيڪ آ بلڪل. ٺيڪ آ. بلڪل ڏيندا ٿيا. ٺيڪ آ. ابا شير دل اڃا ويٺو آهين هتي؟ ها ادا ڪهڙي ڌوڙ پيو بنا پئسن جي ڪاڏي وڃي ماڻهو. اڇا 5,000 مان توکي ڏنا نه سوير. ها 5,000. تنهنجا باقي 5,000 مون ڏي رهن پيا. ها. ٺيڪ آ ادا هي 5,000 تنهنجا توکي مليا. ٺيڪ آ. هاڻي تون مان برابر ٿي آ. برابر ٿي آ. حساب ڪليئر. 5 11 5 ٺيڪ آ. 5 پهريان ڏنا مانء. ٺيڪ آ. 5,000 هي 10,000 ڪليئر بابا. ڪليئر ڪليئر. ٺيڪ آ. بس ائين سيٽيون وڄائيندو وتو. مهرباني مهرباني. ٺيڪ آ. اوف اهو ته ڪم ٿي ويو پر پئسا ته نه بچا کيسي ۾. يار ادا اهو چيتن مسئلو اهو آهي يار مانکي اهو سهراب خان پنهنجو مليو ان جا هيا مون ڏي پئسا اهو مون کان وٺي ويو 5,000 مهرباني ڪري مانکي ڪٿو به ڪري ڏي ته مانکي اسپتال وڃڻو آهي يار. اهو سهراب توکان ورتا يا 5؟ ها مان ڏي هيا نه ان جا 10,000 رپيا. ان ڏي وري منهنجا ها نه ڳري ڏي ان وري مون کي ڏنا ٿي. هاڻ توکي 5 ڏنم نه سويل. ها بلڪل. 5 هي ڏنم آهي. 10 برابر ٿي آ پاڻ بس ٺيڪ آ پاڻ پئي 5 11 5 هاڻي ڏنم بس واهه ٺيڪ آ بهترين ٿي ويو ڪم وڏي مهرباني يار ڪم ۾ ضرورت ٿي باقي وڃان پيو وري سڀاڻي گهرندم آء ٺيڪ آ ٺيڪ آ هلو جي ها ها خوش ٻيو خير لڳو پيو باري باري سلامت هجو خوش هجو بس سائين اسان هاڻي آهيون هتي هيا همراهه ڏي پئسا منجا مس مس مليا آهن. السلام عليڪم. وعليڪم السلام ڪهڙا حال ها. يار هي خبر پئي توهان کي؟ ڪهڙي سائين؟ واحد رضا سورياڻي آهي نه جيڪو اداڪار پاڻ وارو. ها ها ڇا ٿيو؟ ان مان سنڌ فنڪار ويلفيئر ٽرسٽ جي الائي ڪهڙي عهدي تان استعيفا ڏئي ڇڏي. الله اڪبر مطلب ايڏو وڏو فيصلو هن کي ڪيئن ڪيو هن يار؟ بابا ڏس نه. هي هاڻي مسئلا ڪيئن ٿيندا ملڪ جا هي سي پيڪ جو جيڪو منصوبو آهي هي ويڪسين وارو منصوبو جو ڪيئن ٿيندو اهو يار؟ استعيفا ڏئي ڇڏي. ذاتي مصروفيات سبب مان استعيفا ٿو ڏيان. ۽ سرگرم نه رهي سگهندم مان هيڏو سرگرم ڪارڪن يار هيڏو ميمبر پراڻو. هيو ڇا ان ۾ سنڌ فنڪار ويلفيئر ٽرسٽ ۾؟ الائي ڪوئي عهدو هيس سائين. ها. ميمبر به هيو الائي نه. بهرحال يار. هي ته پوء يار هي صفا تباهه ڪري ڇڏي. ملڪ جو ڇا ٿيندو ۽ بجيٽ جو پوء ڇا ٿيندو؟ اهو ته اهو پر فنڪارن جو ڇا ٿيندو؟ اڃا هيلٿ ڪارڊ الائي فنڪارن کي نه مليا آهن. الله ڙي هي ته معنيٰ يار وڏو غلط فيصلو ٿي ويو. فنڪار رلي ويا سڀ ٻيو. هي پوء هي منصوبو رڪجي ويندو سي پيڪ وارو سڄو واحد استعيفا ڏي ٿو. اهو ان کان علاوه الائي ڪيتري امداد اچڻي هئي اها رڪجي ويندي. واحد رضا چئي ٿو الائي ڪهڙو عهدو هيو اهو به معنيٰ ڇڏيو ۽ ميمبرشپ به. هاڻي حميد ڀٽو جيڪو چيئرمين آهي ان کي چئي ٿو ته منهنجي استعيفا قبول ڪيو. اڇا اڇا. هاڻي قبول ڪريس الائي نه. سائين هي ته وڏو ظلم ٿي ويو ڪو ميل منٿ ڪيوس ڪو قافلو وٺي هلوس ڪو ٽڪي ڀري هلو. ٻيو منهنجا توهان ڏي هيا 10,000 ان ڏينهن 5,000 ڏنو. ها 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 صحيح آهي. باقي 5,000 ڏيو ها ته مهرباني. مان پاڻ ئي اچان پيو توهان ڏي توهان گهريا هيا نه مان کي شرم اچي ٿو اسان ڪنهن جو پئسو هي 5,000 توهان کي. 5,000 توهان جا مليا. ٺيڪ هاڻي حساب برابر برابر ٿي ٺيڪ آ ڪليئر ٿي ڪليئر ٿي ٺيڪ آ واحد رضا هاڻي مسئلي تي سوچجو. يار هي وري مان فون ڪيانس ٿو هاڻي. ها ڏسو. هي صحيح وڏو مسئلو ٿي ويو. ها واه اچي ٿا هي 5,000 سوير توکان وتا نه. ها هي 5,000 توکي مان ڏئي ڇڏيا جيڪي سوير توکان وتا. ٺيڪ ٺيڪ آ هاڻي پاڻ ٻئي برابر. اوڪي حساب برابر. حساب ڪليئر. حساب ڪليئر ٺيڪ آ جيڪي 5,000 توکان وتا 5 ئي توکي واپس ڏنا. ٺيڪ ٺيڪ آ اوڪي اوڪي.